مهرباني. خدا جو قسم جناب دائود اتي هلي بيٺو جاتي هن دفن ڪيو ٽڪڙا ٽڪڙا ڪري ته هيء زمين کوٽيو کوٽيو ته لاش برآمد ٿيو. جناب دائود چيو ته اٿي دائود جي حڪم سان اڄ گواهي ڏي ته مالڪ ڪير آهي، گواهي ڏي ته غلام ڪير آهي. ڳالهايو جيڪي شيعا ويٺا آهيو. اهو زنده ٿيو چي مان مالڪ آهيان، هي غلام آ. اڙي جڏهن مهدي ايندو شوق نه پڄاء ته دفن ٿيل آهن. مهدي اٿاري پڇندو ڏس ته بتول جي ملڪيت هي توهان جي ملڪيت هئي. توجه هجي. مهدي فيصلو ڪندو. هن مهل به روئي ٿو. مون کي اچڻ ڏي ته مان پڇان ته ماء جو ڪهڙو قصور هو جو 3 ڪلاڪ دربار ۾ بيٺي. ڌيء 36 ڪلاڪ. نه يار جيڪي روئڻ آيا هو بس مخاباد ۾ سائين جن ويٺا آهن. ماء 3 ڪلاڪ. ڌيء 36 ڪلاڪ جي تنهنجون اکيون وسي پيون. 36 ڪلاڪن ۾ سڀني بيبين قدم کنيو ليڪن فضا نه کنيو. فضا چئي ٿي قدم کڻان متان بيغيرت جي نظر زينب تي پئجي وڃي. چون ٿا 36 ڪلاڪن پوء ڪرسيء تي سفير روم ويٺو، جسم آسي جو روئڻ اچي ويو. سفير روم ڪرسي ڇڏي چئي ٿو يزيد وڏو بيغيرت آ. چئي ڇو؟ چئي سچ ٻڌاء ڪي شريف اجاڙيا ٿي. چئي ٿو توکي ڪيئن خبر پئي ته شريف آهن؟ چئي مون کي موسيٰ جي رب جو قسم آ 36 ڪلاڪن ۾ ڪنهن بيبيء ڪنڌ مٿي نه ڪيو. الله ڄاڻي هي ڪڏهن دربار آيون ناهن. اهو حق آ جيڪو ادا ٿا ڪريو. جيڪو مان هن ننڍڙي قيدڻ سان ڳالهائيندس. مون کي ويندي جي مصائب سمجهه ۾ آيو. منهنجي سيڻ سڪينه ڏي وڌيو. ٻيون بيبيون وڏيون هن تون ننڍڙي قيدڻ آ. ٻڌاء تنهنجو وطن ڪهڙو آ؟ سڪينه اشارو ڪيو چاچا منهنجي ڳلي ۾ تنگ رسي آ. شيعو مري نه وڃو پيء به سڪينه جو ماريو. هن يزيد کي چيو معصومه جي رسي کولراء. هن سيدزاده شمر کي چيو ته معصومه جي رسي کول. سڪينه تڙپي وئي، ادا روڪينس. هي اهو آ جنهن منهنجا در لاٿا. هي اهو آ جنهن مون کي تماچا هنيا، سينو پيارو ڪيون ٿو. علي جي عزت جو قسم شمر پوئتي هٽيو. سفير روم چئي ٿو ڪير کولئي؟ چئي ٿي چاچا احسان ڪيو ٿي ته سجاد جا هٿ کوليا. جيڏي مهل دربار ۾ سجاد جا هٿ کوليا، سيدزاده ڀيڻ جي رسي کولڻ جي لاء هٿ وڌايائين. روئي چئي ٿي رسي بهانو هئي، هٿ چماء مان سڪندي ٿي وڃان. ڪڏهن تنهنجا هٿ آزاد ٿيندا. او سڪينه ڏسندي شبير جي نهاري چئي ٿي وفا.